لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى لېكسىيە ماۋزۇ مۇنداق، ئاۋۋال چىسلا، 2018-يىل 8-ئاينىڭ 18-كۈنى. ۋاي، 2018، 2021-يىل 8-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. ئەمدى ما تۆۋەندىكى لېكسىيەگە دىققەت قىلىسىلەر. بۇنىڭ ھازىر تور بەتكە يېتىپ كېلىشى، مەسىلەن، جاڭ سىنجې دېگەن ئادەمنىڭ تور بېتىدىن ئالدىم. شۇڭا تەييارلاپ چىقتىم. باشقىسى بولسا مەن دەرھال بۇنىڭغا ئىشىنىپ كەتمەيتتىم. لېكىن ئۇنداقمۇ دېگىلى بولمايدۇ. ھازىرقى ۋەزىيەتتە جۇڭگو ئامېرىكىغا مۇشۇنداق پوزىتسىيە بىلدۈرمەيدۇ دېگىلىمۇ بولمايدۇ. چۈنكى ھازىر ئۇنىڭ ھالاكىتى يېقىنلاپ كەلگەندە، ھالاكەت كۆرەڭلىك بىرلىشىپ، مەسىلەن، ئافغانىستان ۋەقەسىدە ھازىر ئامېرىكىنى مەسخىرە قىلىشقا باشلىدى. مۇشۇنداق نۇقتىدا جۇڭگولۇقلار بۇ گەپنى قىلمايدۇ دېگىلى بولمايدۇ. ئۇ قايسى گەپ؟ ئاڭلاڭ تۆۋەندە، ۋەتەنداش. تور بەتلىرىدە بىدېخېنىڭ ئىچكى ھۆججەتلىرى تارقىلىپ يۈرمەكتە. ئافغانىستان ۋەزىيىتى ۋە بېيجىڭنىڭ ئىچكى قىسمىدىكى ئىككى يول كۆرۈشى ماۋزۇلۇق ۋىدېئو 8-ئاينىڭ 17-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاپتورى جاڭ سىنجې. مەركىزىي كومىتېت، يەنى بېيجىڭ مەركىزىي كومىتېت، بىدېخې يىغىنىنىڭ يېڭى روھى. بىرىنچى، ئامېرىكىنىڭ جۇڭگودىكى شىركەتلىرىنى، بولۇپمۇ پۇل مۇئامىلە مۇلازىمەت كەسپىي شىركەتلىرىنى پۈتۈنلەي تازىلاش. بۇ شىركەتلەرنىڭ جۇڭگودا تىجارەت قىلىش سالاھىيىتىنى بىكار قىلىش. جۇڭگونىڭ پۇل مۇئامىلە يېزا ئىگىلىكى ھەمدە مۇلازىمەت كەسپى، سانائەت ساھەلىرىنى ئامېرىكا شىركەتلىرىگە ئەمدى ئېچىپ بەرمەسلىك. ئامېرىكىنىڭ جۇڭگودا سودا تەتۈر پەرقى پەيدا قىلغان شىركەتلىرىگە زەربە بېرىش. بۇنداقتا ئامېرىكىغا زەربە بەرگەن بولىمىز. ئىككىنچى، ئاتوم يادرو قوراللىرىنى زور كۈچ بىلەن تەرەققىي قىلدۇرۇپ، ماۋۇ جۇڭگونىڭ بىدېخې يىغىنىدا ئالغان قارارى ئىكەن جۇمۇ، ۋەتەنداش. بۇنىڭ ئاۋازلىق نۇسخىسىمۇ بار. ئاتوم يادرو قوراللىرىنى زور كۈچ بىلەن تەرەققىي قىلدۇرۇپ، ئامېرىكىنىڭ كۆرەڭلىكىگە ھەقىقىي يادرو تەھدىتى بىلەن تەھدىت سېلىش. ئامېرىكىنى جۇڭگوغا ئوڭاي ھەرىكەت قىلالمايدىغان ھالغا چۈشۈرۈش. ئۈچىنچى، دۆلەت مۇداپىئە خامچوتىنى ئاشۇرۇپ، دۆلەت مۇداپىئە خىراجىتىنى مىللىي دارامەتنىڭ 4%ىگىچە يەتكۈزۈش. ئىلغار ھەربىي قورال-ياراغلارنى زور كۈچ بىلەن تەرەققىي قىلدۇرۇپ، ھەقىقىي كۈچەيگەن دۆلەت مۇداپىئە كۈچى بىلەن ئامېرىكا ۋە ئامېرىكا باشچىلىقىدىكى جاھانگىر دۆلەتلەر گۇرۇھى بىلەن قارشىلىشىش. تۆتىنچى، بايرىقى روشەن ھالدا ئامېرىكا زومىگەرلىكىگە قارشى تۇرۇش چاقىرىقىنى ئوتتۇرىغا قويۇپ، ئىتتىپاقلىشىشقا بولىدىغان بارلىق كۈچلەر بىلەن ئىتتىپاقلىشىپ، يەر شارى بويىچە جاھانگىرلىككە قارشى تۇرۇش، زوراۋانلىق، زومىگەرلىككە قارشى تۇرغۇچى دۆلەتلەر ئىتتىپاقى قۇرۇپ، ھەقىقىي ئادىل ئىتتىپاق بىلەن جاھانگىرلەر، زوراۋانلار ئىتتىپاقىغا قارشى تۇرۇش. بىدېخې يىغىنىدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ قارارى. بەشىنچى، ئۆزىگە خوجايىن بولۇش، ئۆز كۈچىگە تايىنىپ ئىش كۆرۈش روھىنى زور كۈچ بىلەن تەرغىب قىلىپ، پۈتۈن دۆلەتنىڭ كۈچى بىلەن يۇقىرى پەن-تېخنىكا ۋە يۇقىرى تېخنىكىلىق سانائەت ساھەسىگە بۆسۈپ كىرىپ، ئامېرىكىنىڭ جۇڭگونى يۇقىرى پەن-تېخنىكا ۋە يۇقىرى پەن-تېخنىكىلىق سانائەت جەھەتتە قامال قىلىشىنى بۆسۈپ چىقىپ، دۆلەت ئىقتىسادىنىڭ قوشلاپ دەۋر قىلىش سىستېمىسىنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، خەلقئارا ياۋرو ئاسىيا قۇرۇقلۇقى ئىقتىسادىي سىستېمىسىنى تىكلەپ ياكى قۇرۇپ، يەنى يەر شارى بويىچە خەلق پۇلى بىلەن ھېسابات بوغۇش سىستېمىسىنى بەرپا قىلىش. كۆردىڭىزمۇ؟ خەلق پۇلىنى دوللارنىڭ ئورنىغا ئۆتكۈزىمەن دەۋاتىدۇ خىتاي ھازىر بىدېخې يىغىنىدا. ئالتىنچى، ئامېرىكىنىڭ جۇڭگونى ئىستراتېگىيەلىك قورشاۋغا ئېلىشىنى قەتئىي بۇزۇپ تاشلاپ، قۇدرەتلىك ئىرادە بىلەن تەيۋەننى ئازاد قىلىپ، ئامېرىكا قۇرۇپ چىققان بىرىنچى، ئىككىنچى دېڭىز لىنىيەسىنى بۇزۇپ تاشلاپ، ئامېرىكىنىڭ ئىستراتېگىيەلىك قورشاۋىنى بۆسۈپ چىقىشنى ئىشقا ئاشۇرۇش. دەيدۇ ب د خ يىغىنىدا چىقىرىلغان خۇلاسە. يەتتىنچى، ۋاز كېچىش. ئامېرىكا توغرىسىدىكى ھەر قانداق خام خىياللاردىن پۈتۈنلەي ۋاز كېچىش. دۆلەت ئىچىدە پۇقرالارنى ئۇرۇش سەپەرۋەرلىكىگە كەلتۈرۈش. ئامېرىكىغا قارشى تۇرۇپ، چاۋشيەنگە ياردەم بېرىش ۋە شياڭگەنلىڭ روھىنى بار كۈچىمىز بىلەن تەرغىب قىلىپ، ئۇرۇش تەپەككۇرى بىلەن دۆلەتنىڭ ئىقتىسادىنى ئورۇنلاشتۇرۇش. سەككىزىنچى، ئۇرۇشقا ۋە ئاچارچىلىققا تەييارلىق قىلىش. ئاشلىق ۋە ئېنېرگىيە زاپىسىنى تەييارلاش. ئامېرىكا زايوم كارتىنى پۈتۈنلەي بازارغا چىقىرىش. ئامېرىكىدا ساقلىنىۋاتقان ئالتۇن زاپىسىنى جۇڭگوغا قايتۇرۇپ كېلىش. ئامېرىكىدىكى ئالىملىرىمىزنى، ئوقۇغۇچىلىرىمىزنى پۈتۈنلەي چېكىندۈرۈپ كېلىپ، ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى پۈتۈنلەي ئۈزۈپ تاشلاشقا تەييارلىق قىلىش. جاڭ سىنجى، يۇتۇب، 8-ئاينىڭ 17-كۈنى ۋەتەندىشىم، بۇ ب د خ يىغىنىدا ئېلان قىلىنغان ئاۋازلىق، ئۆزىنىڭ ئاۋازى بىلەن بېرىلگەن ئاۋازلىق خەۋەر. بۈگۈن سىلەرگە تەييارلىدىم. ئەمدى بۇنىڭ راستى قانچىلىك، يالغىنى قانچىلىك؟ جاڭ سىنجىمۇ شۇنداق دېدى. بۇنىڭغا مەن ھۆكۈم قىلالمايمەن، دېدى جاڭ سىنجى. مەنمۇ شۇنىڭغا ئوخشاشلا بۇنىڭ راستى قانچىلىك، يالغىنى قانچىلىك، مەنمۇ ھۆكۈم قىلالمايمەن. لېكىن شۇ نەرسە ئاشكارىلاندىكى، سابىق پىرېزىدېنت ترامپ، دونالد ترامپ، مانا بۈگۈن سۆزلەپتۇ، دۇۋى تور بېتىدە تۇرىدۇ. ئافغانىستان ۋەقەسى تۈپەيلى جۇڭگو كومپارتىيەسى ۋە ئۇنىڭ بەش موچەنلىك پارتىيەلىرى ئامېرىكىنى مەسخىرە قىلدى، ھەددىدىن ئېشىپ كەتتى دېگىنىگە قارىغاندا، خىتاينىڭ ب د خ يىغىنى بۇنى دېمەي قالمايدۇ، دەپ ئىشىنىمەن، ۋەتەنداش.